اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر نئين وڊيو سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف جيئن ته ايندڙ ايپيسوڊز ۾ توهان ڏسندو ته شير دل ۽ ملهار وارا پاڻ ۾ ڪچهريون ڪندا ۽ هڪ ٻئي کي ٻڌائيندا ته شير دل هن کي چوندو ته ڪمينو بالاچ خان توکي شادي ڪرڻ ڪونه ڇڏيندو. ملهار هن کي چوندو ته مان بالاچ خان جا نسل ئي تباهه ڪري ڇڏيندم. ٻئي طرف توهان ڏسندؤ ته ملهار شير دل کي چوندو ته جيڪو آهي سو تنهنجي پويان هن جا بالاچ خان جا واٺا لڳل آهن ته شير دل هن کي چوندو ته مان انهن کان ڊڄڻ وارو نه آهيان انهن جا واٺا جيڪڏهن آيا ته مان هڪ هڪ ڪري انهن کي ختم ڪندم ٻئي طرف توهان ڏسندؤ ته شهه ملهار ۽ ان جو جيڪو آهي سو ملهار جو پيء ۽ رابيل جو جيڪو آهي سو پيء پاڻ ۾ ڳالهيون ڪندا انهن کي هڪ ٻئي کي ميڻا ڏيندا ته جيڪو آهي سو تنهنجي ڇوڪري ڪني آهي ان کي چوندو ٺيڪ آهي جيڪو آهي منهنجي نياڻي آهي. جيئن ته توهان ڏسندا ايندڙ ايپيسوڊز ۾ تمام گهڻو مزو ٿيندو ۽ شير دل پنهنجو پاڻ پوليس جي هٿ ۾ ڏئي ڇڏيندو ۽ توهان ڏسندو ته پوليس وڏيري راول خان وٽ ايندي ۽ ان کي چوندو ته شير دل جو هٿ مون کي ڏي پر راول خان ائين ڪونه ڪندو ۽ توهان ڏسندو ته شير دل پاڻ ئي پوليس کي هٿ ڏئي ڇڏيندو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ کي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا دوستو هي توهان جو پنهنجو ئي چينل آهي thanks for the watching Javed Ali Jalalani.